السلام عليڪم. وعليڪم سلام سائين ڇا حال آ؟ خير شڪر الحمدلله تون ٻڌاء تياري؟ گاڏي ٿي کپي. گاڏي؟ جي سائين. ها ڀلي ڪاٿي هلندو؟ بابا هيڏي مان جو هي ڪاٺو هيڏي ويندس. ها ڏهاڙي تي کپي وجا؟ نه نه ڏهاڙي ڏهاڙي پنهنجي ڳالهه آ باقي خرچو پاڻي منهنجو آ سڄو ڪجهه تنهنجو. اڇا ڏهاڙي ڳالهايان. ها جي جي. ڏهاڙي سائين گهڻا ڏينهن لڳندا تقريبن؟ سائين تقريبن 15 16 ڏينهن لڳي ويندا. 15 16 ڏينهن؟ 15 16 ڏينهن. هاڻي ڳالهه ٻڌ، ڏهاڙي اسان ضلعي ۾ ته وٺندا آهيون 3500 پر هاڻي تون جي ٻاهر ٿو هلي ڏي جو هي وري ڪچو ٻچو به آهي مان توکان فائنل مان فائنل 6000 وٺندومانء پيٽرول ٽول کائڻ پيئڻ سڄو تنهنجو هوندو. بابا هر خرچ منهنجو تون بسم الله ڪر گاڏي چالو ڪر هلون. اڇا پاڻ هي ڪر 10 15 منٽ رڳو 2 منٽ ڀلا صبر ڪر سيٺ بيٺو آهي هتي مان سيٺ کي سڏ ڪيان. همت ڪر سڏ ڪر. منهنجي روزي جو مسئلو آهي. مسئلو ڪونهي هلون ٿا ڪو مسئلو ڪونهي پر هتي مان ٿورو سيٺ کان پڇا ڪيان 10 12 ڏينهن هلون ٿا مالڪ جو هجڻ لازمي آهي سيٺ او سيٺ هلي آ هلي ٿورو. گهرا گهرا وارو ڪر مونکي منهنجي روزي جو مسئلو آهي. ڇا حال آ؟ خوش آ خير آ طبيعت صحيح آ؟ خوش آ. هي ادو آيو آ هي هلي ٿو جو هي هيڏي ڪاڇي چئي ٿو 15 16 ڏينهن اسان سان گڏ هل تو پيٽرول ٻيٽرول سڄو خرچو جيڪو به آ اهو هن جو آ. 6000 رپيا ڏهاڙي ڏي ٿو وڃانس. ڀلي وڃيس، ڪندو ڇا؟ بابا مان اتي ديرا پنندو آهيان، مانجي ٻچن جي روزي آ اتي. ديرا پنندو آ؟ ديرا پنندو آ اتي. بابا اتي هينئر سيزن آ ڪڻڪ جي. 6000 ڏهاڙي ڏئي ٿو، پيٽرول خرچو، ٽول سڀ هن تي اٿئي. ڳالهه ٻڌ، ها. 6000 ڏهاڙي ڏئي ٿو، ها. 6000 هي ٻيا بچائيندو. لازمي. 12,000 رپيا. صحيح. هل پاڻ سان هلون. پاڻ هلون. اڙي مان پاڻ. هيڏي سيٺ. هيڏي منهنجي ٻچن جي روزي آ يار. توکي گاڏي ڏيون ٿا نه. توکي گاڏي ڏيون ٿا. توکي گاڏي ڏيون ٿا. هليا سيٺ ويهه ابا. ويهه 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 ويهه. گهر ڏاڍ مون.